السلام عليڪم مان آهيان ڪرن ناز اوهان ڏسي رهيا آهيو پنهنجو پسنديده نيوز چينل سچائي نيوز هينئر خبر شامل ڪيون ٿا ضلعي شڪارپور جي شهر مديجي مان جتي آء بي اي پاس استادن ۾ آفر آرڊر ورهايا ويا آهن ان سلسلي ۾ تعلقه ڳڙهي ياسين سان لاڳاپيل ٽين فيس ۾ آء بي اي پاس نون ڀرتي ٿيل جي ايس ٽي استادن ۾ آفر آرڊر تقسيم ڪرڻ جي حوالي سان گورنمينٽ هاء اسڪول مديجي ۾ اسڪول جي هيڊ ماستر سائين امتياز علي عباسي جي ميزباني ۾ هڪ شاندار تقريب منعقد ڪئي وئي. تقريب جي صدارت ڊي او سيڪنڊري ضلعي شڪارپور سيد محمد شاهه جن ڪئي، جڏهن ته اڳوڻي صوبائي صلاحڪار ۽ موجوده ضلعي شڪارپور جي چيئرمين ذوالفقار خان ڪماريو مهمان خاص طور تقريب ۾ شرڪت ڪئي. تقريب ۾ آيل مهمانن کي سنڌ جي سوکڙي اجرڪ جا تحفا پيش ڪيا ويا. اسٽيج سيڪريٽري جا فرائض ٽي او خانپور غلام نبي سومرو جي ادا ڪيا. تقريب کي هيڊ ماستر استاد امتياز علي عباسي جن آجياڻو پيش ڪيو. تقريب ۾ T O Garhi Yasin Irshad Ahmed Abro, T O Lakki Syed Sufan Shah, T O Khanpur female Shahnawaz Kehar, T O male Ghulam Nabi Soomro, گسٽا اڳواڻ اشفاق احمد ڀٽو سميت اسڪول جي استادن شرڪت ڪئي. آخر ۾ 13 اميدوارن جي جي ايس ٽي آفر جا آفر آرڊر تقسيم ڪيا.